ح با زبر حب، با زبر با، حب. تا دو زیر تن، حبة. یا تا زبر یت، تا زبر تا، یت. با زیر بی، یتبی. عین پیش عو، یتبعو. یا زبر یا، با ثا پیش بث، یبث. ثا پیش ثو، یبثو. ح جیم پیش حج، جیم زبر جا، حجة. تا دو پیش تن، حجتن. سین جیم پیش سج، جیم زبر جا، سجا. دال الف دو زبر دن، سجدن. تا زبر دا، همزة خا زبر أخ، خا زبر خا، تأخى. را زبر را، تأخرا. یا پیش یو، قاف دال زبر قد، دال زیر دی، یقدی. را پیش رو، یقدرو. میم پیش مو، همزة ذال زبر أذ، ذال زیر دی، مؤذی. نون دو پیش نن، مؤذن. میم زبر ما، عین را زبر عر، را زبر را، معرا. تا دو پیش تن، معرتن. تا زبر تا، نون زا زبر نز، زا زبر زا، تنزا. لام پیش لو، تنزلو. عین زبر ع، دال واو پیش دو، واو دو پیش ون، عدو. عین پیش عو، تا واو پیش تو، واو دو زیر ون، عتو. میم پیش مو، طه زبر طه، ها زبر ها، مطهى. را زبر را، مطهرا. تا دو زبر تن، مطهرة. واو زبر وا، صين يا زير صي، يا زبر يا، وصية. تا دو زبر تن، وصية. قاف زبر ق، قاف يا زبر قي، يا زير قي. ميم زبر ما، قيمة. تا دو پیش تن، قيمة. غين زبر غا، نون يا زير ني، يا دو پیش ين، غني. واو زبر وا، لام يا زير لي، يا دو پیش ين، ولي. قاف زبر قا، واو يا زير وي، يا دو پیش ين، قوي. دال را پیش در، را یا زیر ری، دری. یا دو پیش ین، دری. لام جیم یا پیش لج، جیم یا زیر جی، لجی. یا دو زیر ین، لجی. سبق نمبر 12